بسم الله الرحمن الرحيم. طبعا نهني كادر باص كأس الخليج. حقيقة بهذه الجولة، حقيقة نقول الجولة اللي غطت معظم محافظات العراق، واللي جولة تعريفية بأهمية بطولة كأس الخليج العربي. وإحنا في محافظة ميسان كقائد عمليات ميسان والأخوة هنا في محافظة ميسان كلنا سعيدين باستقبال هذا الباص في المحافظة، واللي راح تشوفون هنا راح يكون استقبال واسع من قبل جميع السادة المسؤولين والسادة والمواطنين وشيوخ العشائر وجميع الطوائف في محافظة ميسان، كلهم سعيدين بهذا الباص وبهذه المناسبة. وأنا أشكر جميع الأخوة اللي شاركوا بهذه الحقيقة المناسبة والاحتفالية السعيدة في تعريف جميع المواطنين محافظات العراق ببطولة كأس الخليج 25. استمرت هذه الجهود وخليجي 25 إن شاء الله بالعراق إلا بجهود القيادات الأمنية أمثال اللواء الركن محمد الزبيدي وأخوته، فتكللت هاي الجهود بإنشاء هذا المهرجان العالي الراقي الفرحين الكل بإن شاء الله إتمامه على خير. ونحن نناشد جميع المشجعين وجميع المحبين القدوم إلى العراق، وسوف يجدون قلوب العراقيين وأمن العراق إن شاء الله 100%، ونبشرهم خير. سوف تتم هذه البطولة بأتم استحقاق ونجاح، وإن شاء الله التوفيق لكم وقلوبنا وكلنا معكم، ونشكركم لهذه الخطوة التي توحد العراق كاملة. باص الخليج يجمعنا.